پروگرام اندر جا احساس ۾ اسان کي ياد ڪيو آهي مٺڙيو هاليپوٽا کان جراڙ علي هاليپوٽي هن بهترين تحرير سان دوست لکي ٿو ته. زندگي جي برپٽ بيابان ۾ ڀٽڪندي ڀٽڪندي ڪيئي شامون لڙي ويون آهن ڪيئي ڏکن ڀريا ڏينهن منهن موڙي ويا آهن تنهنجي ساروڻين جا پرديسي پکي اڄ وري اوچتو اچي دل جي کيتن مٿان لامارا ڏيئي لٿا آهن تڏهن توسان گڏ گذاريل وقت جا لاڏلا لمحا دل کي ڌوڏي من کي موڳو ڪري ويا آهن. ها تون جيئن ئي اسان کان وڇڙي ويو آهين ان ڏينهن کان پوء وري ناهين مليو. تنهنجي وڇوڙي دوران اسين در در ڀٽڪيا آهيون پر ڪٿي پڻ ڪو سڪون جو ساز پلئه ناهي پيو. وقت الائي ڪٿان کان کنيو آهي وڃي ڪٿي ڇڏيو آهي. جڏهن کان تو منهن موڙيو آهي جڏهن کان تو دل جي دنيا ويران ڪئي آهي. ان ڏينهن کان پوء سڀ شوق سڃا ٿي ويا آهن، سڀ ذوق زهر ۾ تبديل ٿي ويا آهن، عشق بس اڌورو ئي رهجي ويو آهي. الائي ڇو جڏهن عشق حياتي مان هميشه جي لاء هليو ويندو آهي ڪوهين ڏور تڏهن زندگي اهو پوڙهي وڻ جو ٽٽل ٽار ٿي ويندي آهي جنهن کي وقت جو تيز طوفان وڻ کان وڇوڙي ڇڏيندو آهي. سچ اهو آهي سڄڻ سائين جڏهن کان تو جدائي جي جاڳ، وڇوڙي جو ويراڳ، ڏيئي وڃي دور ديرا اڏيا آهن، ان ڏينهن کان وٺي اسان اڪيلائي جي تتل صحرا ۾ سڙيا آهيون. رونا آهيون پر کلايو ڪنهن پڻ ناهي. توکان پوء جيئن ئي وڇڙيا آهيون، ان ڏينهن کان وٺي ايترا ته وکريا آهيون جو ڪڏهن ڪنهن گڏ ناهي ڪيو. اڳي ڪارين راتين ۾ تنهنجي گوڏي تي ڪنڌ رکي، توکي سڀ سور سڻائي دل جو درد هلڪو ڪندا هياسين، پر هاڻي جنهن کي ٿا ساري سور سڻايون اهو تماشو ٿا بڻائين. واقعي سور صدما هر ڪنهن جي اڳيان ٻڌائڻ نه گهرجن. درد دل ۾ لڪائي ڇڏجن تڏهن ئي بهتر هوندو. هن دردن ڀري دنيا ۾ ماڻهو محبت جو مذاق ٿا مچائين، ماڻهو ڪنهن کي ڏکايل کي آٿت جي اجرڪ اوڍائڻ جي بدران ويتر وڌيڪ ڏکائين ٿا. ماڻهو واقعي ماڻهو ناهن رهيا. تون هر وقت مون کان ماڻهپي جو معيار پڇندو هئين. تون هر وقت مون سان انسانيت جي باري ۾ ڳالهيون ڪندو هئين. اڄ اهي تنهنجون ڳالهيون ڪيڏانهن ويون؟ جراڙ علي هاليپوٽو اڳتي لکي ٿو ته ها پرين تون روئين ڇو ٿو، تون دل نه هار، توسان رابطن جا ريشمي رومال سدائين جي لاء بحال رهندا. تون وڇڙيو ضرور آهين. پر مون کان وسريو هڪ پل جي لاء به ناهين. هي اکيون تو جتي ڇڏيون اتي ئي آهين، جي هي اکيون ٻئي در واجهائين ته مان ڪڍي ڏيان ڪانگن کي. جراڙ هلي ها هاليپوٽي جو اڳتي انتخاب آهي ته تون صفا وساري ويهي رهين. تون وسارڻ کان پوء الائي ساريو به آهي يا نه پر سچ پڇين اسان هر تصور جي تارازي ۾ توکي توريو آهي، هر سپنو تنهنجي سار سان گڏ اسان سمهاريو آهي، اسان هر خواب ۾ توکي ڳوليو آهي. جاڳ ويراڳ جا ولر واريندي اسان تنهنجي سار کي هر وقت دل جي هندوري ۾ لوري ڏئي لوڏيو آهي. تون جڏهن کان اسان کان وڇڙي وئين اسين وکري وياسين. تو جڏهن کان ڇڏيو آهي ان ڏينهن کان وٺي اسان اداسين جي اجرڪ اوڍي وقت جا سخت پل ڪٽيا آهن. تنهنجي وڇڙي وڃڻ کان پوء اسين هزارن جي هجومن ۾ پڻ هيڪلا آهيون. اسان جي هاڻي دل پڻ عجيب ٿي وئي آهي. هاڻي هر محفل ۾ اسين مايوس ٿي موٽي اچون ٿا. هاڻي اسين اڪيلائي کي ڀاڪرن ۾ ڀري توسان گڏ گهاريل ڏينهن ياد ڪري ماضي جي پلن کي مات ڏيڻ جي ناڪام ڪوشش ڪريون پيا. اڄ به جڏهن تنهنجي ڳوٺ مان گذرڻ ٿيندو آهي، اڄ پڻ اهي پراڻا پٽ ڏسندو آهيان، جتي ڪا توسان روح ڀري رهاڻ رچائي هئي، جتي توسان محفل مچائي هئي، اهي هنڌ، اهي ٽڪ، اهي ٽاڻا، اهي آڌي رات جو ڪيل اوڄاڳا اڄ به جيء کي جهيڙين ٿا. من کي مايوس ڪن ٿا، روح اداسين جي آسمان ڏانهن اڏامي وڃي ٿو. ها تون جيئن ئي وڇڙيو آهين، وري ناهين مليو. الائي ڪيترو عرصو ٿي چڪو آهي، ڪٿي به تنهنجو سانورو چهرو نظر ناهي آيو. الائي ڪهڙي دنيا جي سرحد تي وڃي تو دور ديرا اڏيا اٿئي. هونء به اڪثر ڪري وقت وڏا زخم ڀري ڇڏيندو آهي. وقت جهڙو ٻيو ڪو مرهم ناهي. واقعي وقت گهڻو ڪجهه وسارائي ڇڏي ٿو. وقت سان گڏ واقعي پيار پوڙهو ٿي ويندو آهي، محبت مايوس ٿي ويندي آهي، جذبن جا جهرڪا واقعي وقت سان گڏ اچانڪ اڏري ويندا آهن. الائي ڪيترا سال هرڻ وارا ڇال ڏئي وقت جون ڀٽون چڙهي ويا آهن، ڪا خبر ئي ناهي ڪٿي جا هياسين، ڪٿي وڃي وقت ۽ حالتن پهچايو آهي. بس هاڻي هڪڙي حسرت آهي جيڪا هر وقت دل جو شهر دربدر ڪندي رهي ٿي. بس هاڻي هڪڙي اها ئي حسرت بچي آهي ته تنهنجو آخري ديدار ڪجي. توکي هڪ چڪر دل سان ڏسڻ دل جو آرو آهي. ڪٿي چهرو ته ڏيکار تنهنجي چهري کي آئون. ڏسي ڪو چؤسٽو لکان دل چوي ٿي تنهنجي اها ئي ساڳي سڳي ڏسان جنهن تي مون شاعري لکي هئي. دل چوي ٿي وري تنهنجا اهي نماڻا نيڻ ڏسي ڪو نظم قلم ۾ قيد ڪريان. ساروڙين جو سفر جاري رکجي پر تون هاڻي مون سان ملي نه سگهندين ڇو جو غريبن جون ياريون جلد ئي پنهنجي پڄاڻي تي پهچي وينديون آهن. مسڪين ماڻهن جون محبتون پڻ جلد ئي وقت وحشي هٿان وکريو وڃن. تو وساري ڇڏيو آهي اسان کي وڏي سج جيان پر سچ پڇين اڄ به جڏهن وسڪارا ورن ٿا پلر جي پالوٺ ٿئي ٿي. ٿر جي ڌرتي جڏهن پنهنجي مٿي مٿان سائي چنري اوڍي ٿي تڏهن تنهنجي سار ساهه ۾ سوڙ پيدا ڪندي آهي. ها اڄ به جڏهن مينهن وسن ٿا اتر لڳن ٿا راتيون ٺرن ٿيون. هڪ جيڏن کي جڏهن پنهنجي پيارن سان گهمندي ڏسون ٿا تڏهن تنهنجي يادگيرين جا پوپٽ اچي دل باغ تي لهن ٿا تڏهن تنهنجون ساروڻيون اڄ پڻ ساهه کي سوڙهو ڪن ٿيون. اڄ به جڏهن شامون لڙن ٿيون، اڄ به جڏهن مينهوڳي جي مند موٽي ٿي، وسڪارا ورن ٿا، تڏهن توسان گڏ گذاريل اهي سريليون ساروڻيون وسارڻ سان پڻ نٿيون وسرن. وسري سارو لوڪ، شال نه وسرين تون، توکي ڪيڏو مون سانڍيو آهي ساهه ۾.